انت وينك الغازي ابو بدر؟ معهم في المنجور هني؟ لا طبعا. انت وين؟ عند اخو هادي؟ الموصل. في الموصل. الله الله، عند العراق، اسير اسير. من هو مدير السجن عندكم؟ كان ابو خلف الدليمي مقدم، الله يذكره. روح الرجال يا ابوك. الله يذكره. ابو ما لهم خص فيكم الظاهر. لا. رحت الغانم مع دليمي. اي والله نعم ابن حلال. كم واحد انتم في السجن؟ معسكركم؟ 100 يمكن 50. ايش سالفته يوم وقفكم عند محطة واكلكم؟ جزاه الله خير، نشر العسكر وقال انزل اللي معه فلوس ياكل من المحطة، مطاعم نفس وين مكانه؟ على طريق بغداد الموصل. اي يا ابوي. الله يجزاه خير. هنا كاتبين مفلح السعود. انت هواوي يوم الغزو. ايوه، مفلح السعود راسه وحمد ومفلح حمد راسه. صدق؟ في ايام الغزو. لا، هني عقبه. لا تو. مشاركين معهم. احنا مشاركين مجندين ذاك الحين. انت وين مجند؟ اي نعم. لا، مجند ابو جراح. اي مجند. كفو. نعم. وطلبانا إيه. طلبانا في الظهران ورحنا، كان عندنا حياة فلاح بن فريح الله يرحمه. الله يرحمه. وسجلنا وقال خلوكم، بغناكم ترى ما بغناكم. لا، مو كان في السفارة الاردنية. لا لا، ذاك الحين موجود عندنا. اي طلع. ابو جراح يعني شهر 12 أيام. اي طلع، صح، طلع مع علي بن عبد الله. لا، هاي يوم التحرير، يوم ضرب الطيران 17. الله يرحمه. 17 واحد. يعني كلام أنا أبو جراح وسعود عقب الغزو وحمد بن 5 شهور حمد. يعني. ما شاء الله ما شاء الله.